پتہ نہیں کیوں انہاں دے ذہن خوف ہے کہ یار یوٹیوب کوں ٹچ پئے کریندوں، پتہ نہیں ساݙا کیا۔ کجھ نہیں آہدی تہاکوں یوٹیوب، نہ تہاکوں کھاندی ہے، نہ کجھ ہے، تہاݙی چہندی ہے۔ کھولیا کرو، مہربانی کرو۔ چینج کرو، اپݨی اویئرنیس دا جیڑھا لیول ہے، اوکوں ہائی کرو۔ ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک تے جناب تساں ݙیہدے پئے سرائیکستان۔ سئیں کیا حال چال ہے؟ دسمبر دا مہینہ شروع تھی ڳیا اور جناب ساکوں تساں ݙیہدے پئے ہوسو شالیں دے وچ۔ جی جناب، ٹھڈ وچ انسان کوں ضرور بچݨا چاہیدا ہے، جرسی پاوݨی چاہیدی ہے جناب، اور شال پاوݨی چاہیدی ہے، اور چھوٹے چھوٹے ٻالیں کوں وی حفاظت نال لکاوݨا چاہیدا ہے۔ انہاں دے ہیلتھ تے ایشو تھی سڳدن، کیونکہ کمزور ٻال ہوندن تے ٹھڈ برداشت نہیں کر سڳدے۔ تے ہیں حوالے نال میڈیا جیڑھا نا بڑا فاسٹ ہوندے اور اپڈیٹ لمحہ دا لمحہ ݙیندا ہے، جیویں جیویں موسمی صورتحال بدلدی رہ ویندی ہے۔ تے جناب، میڈیا دے حوالے نال ڳالھ کریندے پیوں تے ساݙے نال جناب ہک ٻہوں سوہݨے ساݙے مہمان ٻیٹھے ہن، نجیب اللہ بھشانی ہن جناب، سمیز نیوز دے سی ای او ہن جناب، اور خوبصورت پروگرام کریندے ہن، اور ماشاءاللہ انہیں ہک اپݨا نام مقام بݨایا ہویا ہے۔ تے اے بڑی جدوجہد کریندے پئن ڄام پور دے وچ، لوکیں کوں انٹرٹینمنٹ واسطے، لوکیں کوں نیوز ݙیوݨ واسطے، لوکیں دے چہرے تے مسکراہٹ آنݨ واسطے۔ انہاں دی کوشش ہوندی ہے، جتھاں نوجوان ہوون، بزرگ ہوون، چاہے بھاویں خواتین ہوون، انہاں کوں اے اپݨے چینل دے ذریعے، اپݨے پروگرامیں دے ذریعے انہاں کوں اویئرنیس ݙیندن اور انہاں دی حوصلہ افزائی کریندن کہ آؤ، اڳوں آؤ، اور اے پلیٹ فارم تہاݙے واسطے موجود ہے۔ تے اڄ اساں سرائیکستان دے پلیٹ فارم تے جناب انہاں کوں مہمان بطور سݙی ٻیٹھوں، آؤ انہاں دے سݨدے سے خیالات جو اے کیویں سوچ تے انہاں نے اے چینل دا آغاز کیتے۔ تے ماشاءاللہ۔ دعا مطلب، الحمدللہ، بہترین۔ جی، بھشانی صاحب، تساں سارے ویورز کوں ݙسیسو تے ماشاءاللہ تساں اتھاں ڄام پور دے وچ بنیاد رکھی سمیز نیوز دے حوالے نال، تے ماشاءاللہ تساں پورا سیٹ اپ آنے ہوئے، کیا سوچ تے آنے ہوئے؟ بس علاقائی مسائل اور ساݙا جیڑھا لوکل ٹیلنٹ ہے، اونکوں پروموٹ کرݨ واسطے ہک چھوٹی جئی کوشش ہئی۔ تے اوں تے اساں سمیز نیوز شروع کیتا ہا، تساں جیہے قابل احترام سینئرز جیڑھے صحافی ہن، انہاں کوں ݙیکھ کے ہک شوق پیدا ہا کہ یار کجھ کرݨا چاہیدا ہے۔ تے ٹیلنٹ پروموٹ واسطے سمیز نیوز ہر ویلے حاضر ہے۔ ساݙے مختلف پروگرام ہن، دین کی باتیں ہے، کرنٹ افیئرز ہے، اچھا مزاحیہ اوندے ڈرامے ہن، اپݨا ٻہوں سارے ساݙے ملی نغمے، ایں ٹائپ دے کوشش ہے۔ تے بس ایہو دوستاں دی مہربانی ہے کہ ہیں ٹائم ڈسٹرکٹ راجن پور دا پہلا رجسٹرڈ ویب چینل، یوٹیوب تے ٻہوں سارے ہن۔ اور الحمدللہ جیویں تہاݙا سرائیکستان نیوز توں ٻہوں اچھا کم کریندے پیو، تہاݙا ہک تجربہ ہے، اساں تہانوں سکھدوں بھی اساکوں کیا کرݨا چاہیدا ہے۔ تے کوشش تے کریندے پیوں۔ یوٹیوب تے وی ساݙے ہݨ مونیٹائز وی تھی چکے، 10,000 کول سبسکرائبر وی ہن، اچھی خاصی ٹریفک ہے۔ باقی علاقائی مسائل اتنے ہن کہ کوشش کریندوں کہ مختلف مسائل تے پروگرام کرݨ دی، لیکن مسائل مکدے نہیں۔ تے ضرورت ہے نوجوانیں کوں ہیں پاسے موٹیویٹ کرݨ دی کوشش کریندوں، لڳے پیوں، اللہ بہتری فرماوے۔ ٹھیک ہے۔ اچھا، اساں تھوڑی جئی ڳالھ کریسوں، جیویں یوٹیوب دے حوالے نال ڳالھ کریندے پیوں، یوٹیوب سوشل میڈیا دے آوݨ نال جیڑھے ہک وݙے چینل ہوندے ہن، جیڑھے کہ اوندے وچ مخصوص لوگ ہوندے ہن، تلویں طبقے کوں مطلب او اوندی آواز نہ بݨدے ہن، اجارہ دار اساں سمجھدوں، چاہے او print media, electronic media, social media دے آوݨ نال جیڑھا نا اجارہ داری ترٹی ہے۔ ہر بندہ جیڑھا نا او اپݨے گھر اچ ٻیٹھے، او اپݨے محلے اچ ٻیٹھے یا اپݨے گاؤں اچ ٻیٹھے، وستی اچ ٻیٹھے، جتھاں ہی ودے اوں کول چاہے موبائل موجود ہے اور ہوں والے او اپݨے ثقافت ݙکھلیندے، تاریخ ݙکھلیندے، اپݨا علاقہ ݙکھلیندے، اپݨا مطلب کلچر ݙکھلیندا پیا ہوندے، اتھوں دے مسائل ݙکھلیندا پیا ہوندے۔ لیکن اساں اے ݙٹھے سے کہ ساݙے اپر پنجاب دے جیڑھے ہن یوٹیوب چینل ہن، ماشاءاللہ او بڑی ارننگ کیتی پئے ہن۔ اتھاں دیاں خواتین ہن، چاہے اتھوں دے نوجوان ہن، کوئی وی اتھاں دا مطلب جیڑھا وی یوٹیوب چینل کوں لانچ کریندے، ماشاءاللہ او کافی ارننگ دی پوزیشن اچ مطلب ہوندے، اوندا خوشحالی دی طرف ہوندے۔ ساݙی ہک بدقسمتی اے ہے کہ ساݙے پاسے یوٹیوب چینل جیڑھا ساݙا سرائیکی علاقہ ہے، سرائیکی بیلٹ ہے، ہیکوں اگر ݙٹھا ویندے، میرے خیال مجرے دی حد تک ݙٹھا ویندے۔ تے جیڑھے ان سارے چینلز دے طور تے جیڑھے بݨے پئے ہوندن، انہاں کوں نہیں ݙٹھا ویندا۔ اے کیا وجہ ہے؟ ہن تھوڑے ݙسیسو ساکوں۔ جی ہاں، اے بہترین تساں سوال کیتے۔ اصل مسئلہ ہے کہ لوگ اے سمجھدن شاید یوٹیوب تے جیں ویلے اساں کجھ شے ݙیہدے پئے ہوندوں، ساݙے کوئی اضافی اخراجات، کوئی نیٹ، کوئی شے کٹیندی پئی ہے۔ تو ݙیکھو نا، ساݙے پاسے اکثریت فیس بک استعمال ٻہوں زیادہ کریندن، جبکہ جیویں ہی او فیس بک تے کوئی پروگرام پئے ݙیہدن، اونویں ہی ہوں نیٹ پیکج اچ او یوٹیوب تے ݙیہدن۔ یوٹیوب تے ہک سنجیدہ طبقہ ہے۔ تے بس او سارے علاقے چ ہک پتہ نہیں کیوں انہاں دے ذہن خوف ہے کہ یار یوٹیوب کوں ٹچ پئے کریندوں، پتہ نہیں ساݙا کیا تھی ویسی، جبکہ اینجھی کوئی ڳالھ کائنی۔ تساں لنک کھولو، اوں تے ݙیکھو، اوں تے صاف ستھری ہک چیز ملدی ہے، ہک ایکٹیویٹیز ملدی ہے صاف ستھری۔ لیکن اتھاں کر ہک او سائیکی بݨی کھڑی ہے کہ بس اینکوں ہتھ نہیں لاوݨا۔ میں کاکا کجھ نہیں آہدی تہاکوں یوٹیوب، نہ تہاکوں کھاندی ہے، نہ کجھ تہاݙی چہندی ہے۔ مہربانی کر تے کھول گھدا کرو لنک۔ او لنک جو کلک کرے نا تاں ذرا براؤزنگ تھی وے۔ حال ہوئے۔ کجھ نہیں، نہ کہیں ٻیٹھا، کھولیا کرو، مہربانی کرو۔ لوک پتہ نہیں، اے سارے پسائی پئی ہے۔ باقی رہ ڳئی ارننگ والی ڳالھ۔ ہاں۔ ارننگ اے کہ جنہیں تہاݙا ہک مونیٹائز تھی ویندے، اودے بعد جتنا تہاݙی ویورشپ ہے، او ارننگ تے تہاݙی تھیندی تھیندی ہے۔ او وی ہی ڳالھ تے کہ سارے دوست ٹائٹل ݙیکھ تے دروک بندہ، کھولو سی وی ڳالھ کیا ہے۔ یا کوئی اینجھا ایہو کائنی۔ تے بس او لوک اندر نے پتہ نہیں کیوں، میں تھوڑا جیہا ساݙے ہوئی تھیں کہ ݙر ہے۔ ٹھیک۔ جی اساں سارے سرائیکی بیلٹ وچ جیویں نجیب اللہ بھشانی صاحب ݙسیندے پئے نا، ساری سرائیکی بیلٹ وچ ہک سائیکی بݨ ڳئی ہے، سارا سرائیکستان جیڑھا علاقہ ہے، اساں آکھاں ملتان کوں رکھ تے جناب اساں کوں ڈی جی خان ہے، ملتان ہے، رحیم یار خان ہے، بہاولپور ہے، راجن پور ہے، تے اے علاقے اچ یوٹیوب کائنی اتنا ݙٹھا ویندا جتنا کہ فیس بک چلایا ویندے۔ تے اوندے اچ لکھاں ویورز وی ہوندے ہن، اوندے مطلب اوندے اچ فالوورز وی ہوندے ہن، لیکن ساݙے بدقسمتی ہے ساݙے سرائیکی بیلٹ دی کہ اے سرائیکی لوگ جیڑھے ہن، اے عجیب عجیب چیزاں تاں ݙیہدن یوٹیوب تے، لیکن اپݨے علاقے دے لوگیں دی جیڑھی اچھے کم کریندے پئن، انہیں دی حوصلہ افزائی واسطے نہ تاں سبسکرائبر وچ آندن تے نہ ویورشپ وچ آندن۔ پرسنل جیڑھے تعلق ہوندن، ہوندے حد تک تاں ویورشپ وی آ ویندی ہے تے سبسکرائبر وی آ ویندن، لیکن جیویں اساں ٻنہیں چینلیں کوں ݙیہدوں کہ ماشاءاللہ او اپݨی، مطلب جیڑھی انہیں کوں میکسیمم ہک میعاد ہوندی ہے، اوندے اندر اندر او مونیٹائز وی تھی ویندن، ماشاءاللہ ارننگ وی شروع کر ݙیندن، جیندی وجہ کوں انہیں دی خوشحالی وی آ ویندی ہے۔ تے اساں ایہو چاہسوں کہ مائنڈ چینج کرو، اپݨی اویئرنیس دا جیڑھا لیول ہے اونکوں ہائی کرو، اور ٻاہر دے جتنے وی سعودی ہے، دبئی ہے، قطر ہے، جتھاں جتھاں دے لوگ موجود ٻیٹھن، اپݨے علاقے دے چینل کوں پروموٹ کرن، اپݨے علاقے دے لوگیں کوں پروموٹ کرن۔ تے ایندے نال ہی کائنات میلے کوں ݙیسو اجازت، زندگی وفا کریسی تاں ول حاضر تھیساں۔ تے جناب تہاݙا وی ٻہوں ٻہوں شکریہ۔ اللہ تہاکوں خوش رکھے۔ اچھا دوستو، اے کہ میں پہلی دفعہ پھسیا، انٹرویو ݙیوݨ والے پھسے، گھنݨ والے ہن۔ گھندا تے میں آپ ہی کر رہیا، بلکہ میرا اپݨا پروگرام ہی ہے احتساب۔ لیکن اڄ اے میڈم دی مہربانی ہے، بلکہ غلطی کوتاہی تے ساݙی رہنمائی کیتی کرو کمنٹس وچ، ساکوں اپݨے مسائل ݙسو، ٹھیک ہے نا؟ سرائیکستان نیوز ہے، تساں انہیں کوں میل کرو، میسج کرو، انہاں the number ہے، سمیز نیوز تے کرو، تہاݙے علاقے دے چینل ہن، اور الحمدللہ بے لوث تے بے خوف کم کریندے پئن۔ تو خواتین دے مسائل ہن، میڈم نال تو ڈسکس کرو، انہاں کوں میسج بھیجو، انہاں کوں جیڑھے مسائل ہن، اوویں اگر تساں ٻٹا لاوݨے دے پچھے ٻئے ٻہوں ہن۔ مہربانی۔